اهو آهي ته گڏاڻين جو جيڪو پاڻ ۾ زمينون هيون، پاڻ ۾ ڀائرن جي وراثت، ان ۾ مان چاهيان ٿو ته وراثت ڪليئر ٿئي ته جيڪو آهي سو اها ڪيتري ڪيتري زمين ڪنهن ڀاء جي آهي. ڇا جي ڪري جڏهن سڀن ڀائن جا حصا آهن ته ڀاء سندو حصو وڪيو آهي يا ڪنهن ٻئي ڀاء جو به چوري وڪڻي ڇڏيو آهي. مان پهريون گڏاڻين سان اهو ويهي فيصلو سمجهي ڪندس پوء مان پتافين کي سڏيندم. ۽ مقصد اهو به آهي ته مان اهڙيون ضمانتون وٺڻ چاهيان ٿو ٻنهين ڌرين کان ته جيڪو مان فيصلي فتويٰ ڏيان ته انهي تي امپليمينٽ ٿي وڃي عمل ٿي وڃي ائين نه ته مان فتويٰ ڏيان ۽ ان تي عمل نه ٿئي ته پوء اها ڳالهه مان کي ٿوري تڪليف ڏيندي. اڇا انهي ۾ سڄو مسئلو ٿي ويندو. اڇا ان کان. مان وٽ اڃا اهڙي ڪي ٻئي ڌريون ڪونه آيون آهن جي مان وٽ اينديون ته مان ضرور ان ۾ خير ۾ مان جو هر جي ڳالهه ۾ ڪچي پڪي تائين مان جو خير جو ڪوشش آهي مان الله ۽ الله جي رسول کي حاضر ناظر ڄاڻي جيترو به مسلمان ٺهندا مان پنهنجي ڪوشش ڪندم مان وٽ نه ڪا قوم آ نه ڪو هندو نه مسلمان جيڪو به ماڻهو خير گهران ٿو مان سڀن جو ۽ مان انشاء الله خير گهرندم توهان دلجاء ڪيو مان پنهنجي طرف پوري ڪوشش ڪندم ته اسان جي علائقي پوري ۾ ڪا به قوم وڙهيل نه هجي سڀ ڀائر آهن ۽ سڀ کير کائيندا.